Welcome back ناظرين، بليٽن جي باقاعده شروعات ڪنداسين ان اهم خبر سان. ڪراچي جي ڪورنگي نمبر 3 ۾ بنگالي پاڙي وٽ نالي مان هڪ شخص جو لاش هٿ آيو آهي، ايڌي ايمبولينس ذريعي اسپتال پهچايو ويو، ضروري ڪارروائي بعد لاش وارثن حوالي ٿي ويو آهي، لاش جي سڃاڻپ 40 ورهين جي وسيم شيخ نالي سان ٿي آهي. اهم خبر اوهان سان شيئر ڪري رهيا آهيون، ڪراچي جي علائقي ڪورنگي نمبر 3 ۾ بنگالي پاڙي وٽ نالي مان هڪ شخص جو لاش هٿ آيو آهي، ايڌي ايمبولينس ذريعي اسپتال پهچايو ويو آهي، ضروري ڪارروائي کانپوء لاش وارثن حوالي ڪيو ويو، لاش جي سڃاڻپ 40 ورهين جي وسيم شيخ نالي سان ٿي آهي، ڪراچي جي ڪورنگي نمبر 3 ۾ بنگالي پاڙي وٽ نالي مان هڪ شخص جو لاش هٿ ڪيو ويو آهي. هڪ ڀيرو ٻيهر اوهان کي اهم خبر کان آگاهه ڪري رهيا آهيون. ڪراچي جي ڪورنگي واري علائقي بنگالي پاڙي وٽ نالي مان هڪ شخص جو لاش هٿ آيو آهي. ايڌي ايمبولينس ذريعي لاش اسپتال منتقل ڪيو ويو آهي. ضروري ڪارروائي کانپوء وارثن حوالي لاش جي سڃاڻپ 40 ورهين جي وسيم شيخ نالي سان ٿي آهي.